ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت ۽ خيبر مان خبر ڏيندا هلون Bhit Shah rest house ۾ peoples labour bureau جو اجلاس general secretary Sindh Fayaz Abbas Shah, divisional صدر Khalid Qambrani, general secretary Akbar Memon, information secretary Akbar Brohi ۽ خصوصي طور پي پي سٽي جي صدر سيد احسان عباس شاهه، پي پي اڳواڻ سيد رضا رضوي، حسنين شاهه سميت ڪارڪنن ۽ اڳواڻن جمشيد ڪلهوڙو، امتياز ابڙو، عامر راجپوت ۽ ٻيا اجلاس ۾ موجود هئا. ان موقعي تي اجلاس کي خطاب ڪندي. فياض شاهه چيو ته 27 فيبروري جي بلاول ڀٽو زرداري ريلي حڪمرانن جون ننڊون حرام ڪري ڇڏيون ۽ حڪمرانن مان عوام جان ڇڏائڻ لاء بلاول ڀٽو زرداري رات ڏينهن هڪ ڪري ڇڏيو اٿس، 27 فيبروري تي بلاول ڀٽو زرداري ڪراچي کان اسلام آباد جي لاء نڪرندو، مڪمل روڊ رستن تي پيپلز بيورو جا جهنڊا لڳائي ڪيمپون قائم ڪيون وينديون، اسان کي يقين آهي ته مارچ اسلام آباد پهچڻ کان اڳ سليڪٽڊ حڪومت ختم ٿي ويندي. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.